ووٹ بس کے تاب کا، ووٹ بس کے تاب کا، ووٹ بس کے تاب کا، ووٹ بس کے اب چھائی چھائی اب آئی آئی، گھر گھر سے آئی اب راج کرے گی۔ اس بار جمعیت چھائے گی انشاءاللہ انشاءاللہ، اس بار جمعیت چھائے گی انشاءاللہ انشاءاللہ، کتاب اب دھوم مچائے گی انشاءاللہ انشاءاللہ۔ دین محمد کی خاطر ایوان صدارت میں، ایوان صدارت میں اب پیلی پگڑی آئے گی انشاءاللہ انشاءاللہ۔ اس بار جمعیت چھائے گی انشاءاللہ انشاءاللہ، کتاب اب دھوم مچائے گی انشاءاللہ انشاءاللہ۔ جمعیت کا مقصد، جمعیت کا پیغام، خدا کی زمین پر خدا کا نظام۔ لٹکے گا گر ایک قاتل چوراہوں میں سولی پر، جمعیت ایمان والوں کی اس پیاری دھرتی پر۔ لٹکے گا گر ایک قاتل چوراہوں میں سولی پر، جمعیت ایمان والوں کی اس پیاری دھرتی پر۔ قانون شریعت لائے گے انشاءاللہ انشاءاللہ۔ اس بار جمعیت چھائے گی انشاءاللہ انشاءاللہ، کتاب اب دھوم مچائے گی انشاءاللہ انشاءاللہ۔ دین محمد کی خاطر ایوان صدارت میں، ایوان صدارت میں اب پیلی پگڑی آئے گی انشاءاللہ انشاءاللہ۔ بار جمعیت چھائے گی انشاءاللہ انشاءاللہ، کتاب اب دھوم مچائے گی انشاءاللہ انشاءاللہ۔ جمعیت کا مقصد، جمعیت کا پیغام، خدا کی زمین پر خدا کا نظام۔ غداروں رشوت خوروں کو، غیروں کے آلوں کو، دیس میں جمعیت فتنے برپا کرنے والوں کو۔ غداروں رشوت خوروں کو، غیروں کے آلوں کو، دیس میں جمعیت فتنے برپا کرنے والوں کو، تگنی کا ناچ نچائے گی انشاءاللہ انشاءاللہ۔ اس بار جمعیت چھائے گی انشاءاللہ انشاءاللہ، کتاب اب دھوم مچائے گی انشاءاللہ انشاءاللہ۔ دین محمد کی خاطر ایوان صدارت میں، ایوان صدارت میں اب پیلی پگڑی آئے گی انشاءاللہ انشاءاللہ۔ بار جمعیت چھائے گی انشاءاللہ انشاءاللہ، کتاب اب دھوم مچائے گی انشاءاللہ انشاءاللہ۔ جمعیت کا مقصد، جمعیت کا پیغام، خدا کی زمین پر خدا کا نظام۔ اپنے کابر سے تیری الفت کی نسبت ایک دن، اور شریعت کی خاطر یہ جہد و مشقت ایک دن۔ اپنے کابر سے تیری الفت کی نسبت ایک دن، اور شریعت کی خاطر یہ جہد و مشقت ایک دن۔ بخشش تیری کروائے گی انشاءاللہ انشاءاللہ۔ اس بار جمعیت چھائے گی انشاءاللہ انشاءاللہ، کتاب اب دھوم مچائے گی انشاءاللہ انشاءاللہ۔ دین محمد کی خاطر ایوان صدارت میں، ایوان صدارت میں اب پیلی پگڑی آئے گی انشاءاللہ انشاءاللہ۔ بار جمعیت چھائے گی انشاءاللہ انشاءاللہ، کتاب اب دھوم مچائے گی انشاءاللہ انشاءاللہ۔ جمعیت کا مقصد، جمعیت کا پیغام، خدا کی زمین پر خدا کا نظام۔ انوار ایمان ٹپکتے گئے جن کے گالوں سے، حق کے ایسے جاں بازوں داڑھی پگڑی والوں سے۔ انوار ایمان
टपकते गए जिनके गालों से हक के ऐसे जाबाजों दाढ़ी पगड़ी वालों से फिर पार्लियामेंट सज जाएगी इंशाअल्लाह इंशाअल्लाह इस बार जमीयत छाएगी इंशाअल्लाह इंशाअल्लाह किताब अब धूम मचाएगी इंशाअल्लाह इंशाअल्लाह दीन मोहम्मद की खातिर ऐवान सदारत में ऐवान सदारत में अब पीली पगड़ी आएगी इंशाअल्लाह इंशाअल्लाह बार जमीयत छाएगी इंशाअल्लाह इंशाअल्लाह किताब अब धूम मचाएगी इंशाअल्लाह इंशाअल्लाह जमईयत का मकसद जमईयत का पैगाम खुदा की ज़मीं पर खुदा का निज़ाम महंगाई रिश्वत बदउनवानी की जो आतिश है ये भी यहूदी एजेंटों की एक गहरी साजिश है। महंगाई रिश्वत बदउनवानी की जो आतिश है ये भी यहूदी एजेंटों की एक गहरी साजिश है। ये आग भी अब बुझ जाएगी इंशाअल्लाह इंशाअल्लाह इस बार जमीयत छाएगी इंशाअल्लाह इंशाअल्लाह किताब अब धूम मचाएगी इंशाअल्लाह इंशाअल्लाह दीन मोहम्मद की खातिर ऐवान सदारत में ऐवान सदारत में अब पीली पगड़ी आएगी इंशाअल्लाह इंशाअल्लाह बार जमीयत छाएगी इंशाअल्लाह इंशाअल्लाह किताब अब धूम मचाएगी इंशाअल्लाह इंशाअल्लाह जमईयत का मकसद जमईयत का पैगाम खुदा की ज़मीं पर खुदा का निज़ाम मेरे कलम से कहता ये ईमान है मेरा बाजी उलमा का दिफा वजीफा जान है तेरा बाजी। मेरे कलम से कहता ये ईमान है मेरा बाजी उलमा का दिफा वजीफा जान है तेरा बाजी। ये चीज तेरे काम आएगी इंशाअल्लाह इंशाअल्लाह इस बार जमीयत छाएगी इंशाअल्लाह इंशाअल्लाह किताब अब धूम मचाएगी इंशाअल्लाह इंशाअल्लाह दीन मोहम्मद की खातिर ऐवान सदारत में ऐवान सदारत में अब पीली पगड़ी आएगी इंशाअल्लाह इंशाअल्लाह बार जमीयत छाएगी इंशाअल्लाह इंशाअल्लाह किताब अब धूम मचाएगी इंशाअल्लाह इंशाअल्लाह जमईयत का मकसद जमईयत का पैगाम खुदा की ज़मीं पर खुदा का निज़ाम वोट बस किताब का वोट बस किताब का